ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭ 24-ئۆكتەبىر خەۋىرىدە، بۇ ھەپتە كانادا پارلامېنتى خىتاينىڭ زۇلۇمىغا ئۇچرىغان ئۇيغۇرلار ۋە باشقا تۈركىي مىللەتلەرنىڭ مەسىلىسىنى ھەل قىلىش ئۈچۈن يېڭى تەدبىر ئېلىشنى مۇزاكىرە قىلماقچى ئىكەن. يەر شارى پوچتىسى گېزىتىنىڭ خەۋەر قىلىشىچە، 26-ئۆكتەبىر كۈنى كانادا پارلامېنتى لىبېراللار پارتىيىسىگە تەۋە پارلامېنت ئەزاسى سامىر زۇبەرنىڭ تەكلىپىنى مۇزاكىرە قىلىدىكەن. بۇ تەكلىپتە شەرقىي تۈركىستاندىن قېچىپ تۈركىيەدە پاناھلىنىۋاتقان ئۇيغۇرلاردىن 10 مىڭ ئادەمنى كاناداغا ئورۇنلاشتۇرۇش چاقىرىقى قىلىنغان. زۇبەرى بۇ ھەقتە توختىلىپ، 10 مىڭ ئۇيغۇرنى كانادادا ئولتۇراقلاشتۇرۇش پىلانى نۆۋەتتە خىتايدا يۈز بېرىۋاتقان ئىرقىي قىرغىنچىلىق پاجىئەسىنى ئازلىتىشقا ياردەم بېرىدۇ، دېگەن. 24-ئۆكتەبىر كۈنى كونسېرۋاتىپلار پارتىيەسى ئاۋام پالاتاسى كۆچمەنلەر كومىتېتىغا بۇ يىل ئەتىيازدا ئېلان قىلغان بىر دوكلاتقا قاراپ بېقىشنى تەلەپ قىلغان بولۇپ، بۇ دوكلاتتا ئوتتاۋا شەھىرىنىڭ ئالاھىدە تەدبىر قوللىنىپ، شەرقىي تۈركىستاندىن قېچىپ چىققان ئۇيغۇر ۋە باشقا مىللەتلەرنى پاناھلىققا ئېلىش كېرەكلىك چاقىرىق قىلىنغان. كانادا ئۇيغۇر كىشىلىك ھوقۇقنى قوغداش قۇرۇلۇشىنىڭ دىرېكتورى مەمەت توختىنىڭ بىلدۈرۈشىچە، شەرقىي تۈركىستاندىن قېچىپ تۈركىيە ياكى ئوتتۇرا شەرق ئەللىرىدە پاناھلىنىۋاتقان ئۇيغۇرلار ھەر ۋاقىت خىتايغا قايتۇرۇلۇش خەۋپىگە دۇچ كەلمەكتە ئىكەن. خىتاي ھۆكۈمىتى بۇلارنىڭ ئارىسىدىكى ئاكتىپلارنىڭ ئاۋازىنى ئۆچۈرۈشكە ۋە ھەر خىل يوللار بىلەن ئۇلارنى قايتۇرۇپ ئەكېتىشكە كۈچەۋاتقان بولۇپ، بۇنىڭ ئالدىنى ئېلىش ئەسلىدە خەلقئارالىق بىر ھەرىكەت بولۇشى كېرەك ئىكەن. خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ 20-نۆۋەتلىك مەملىكەتلىك قۇرۇلتىيىنىڭ يېپىلىش مۇراسىمىدا دۇنيانى ھەيران قالدۇرىدىغان بىر كۆرۈنۈش بولدى. يەنى خىتاي كومپارتىيىسىنىڭ سابىق باش رەئىسى خۇ جىنتاۋ يىغىن سورۇنىدىن مەجبۇرىي ئېلىپ كېتىلگەن. يېڭى مەركىزىي كومىتېت ئەزالىرى تىزىملىكىدە پولك گۇرۇھىمۇ پۈتۈنلەي تازىلانغان ئىكەن. چەت ئەل تاراتقۇلىرى خۇ جىنتاۋنى ئېلىپ كېتىشتىن ئىلگىرىكى تېخىمۇ كۆپ سىن كۆرۈنۈشلەرنى، رەسىملەرنى ئاشكارىلىغان. بۇ خۇ جىنتاۋنىڭ مەجبۇرىي ئېلىپ كېتىلگەنلىكىنىڭ سەۋەبىنى تېخىمۇ ئاشكارىلىغان. بىر نەچچە كۈن ئىلگىرى چەت ئەل تاراتقۇلىرىنىڭ كۆرۈنۈشلىرىدە خۇ جىنتاۋنىڭ ئېلىپ كېتىلگەنلىكى توغرىسىدا تېخىمۇ كۆپ تەپسىلاتلار ئاشكارىلانغان بولۇپ، خۇ جىنتاۋ ئېلىپ كېتىلىشتىن ئىلگىرى ئۇ شى جىنپىڭنىڭ قوغدىغۇچىسى ۋە مەركىزىي ئىشخانىنىڭ مۇئاۋىن مۇدىرى كوڭ شياۋشۈن بىلەن ئازراق تارتىشقان. خۇ جىنتاۋ قىزىل تاشلىق ھۆججەتنى قايتا-قايتا ئالماقچى بولغاندا، لى جيەنشۇ تەرىپىدىن تەكرار توختىتىۋېلىنغان ھەمدە ئورنىدىن تۇرماقچى بولغاندا ۋاڭ خۇنيىڭ تەرىپىدىن تارتىپ توختىتىپ قويۇلغان. شۇ ۋاقىتتا شى جىنپىڭ خىزمەتچىلىرىگە خۇ جىنتاۋنى ئېلىپ كېتىشكە بۇيرۇق قىلغان. خۇ جىنتاۋ ئايرىلىشتىن بۇرۇن شى جىنپىڭنىڭ ئالدىدىكى ھۆججەتنى ئېلىش ئۈچۈن قول ئۇزاتقاندا، شى جىنپىڭ ئۇنى قولى بىلەن باستۇرۇۋېلىپ بەرمىگەن. كۆزەتكۈچىلەر يىغىن ھۆججەتلىرىنىڭ تالاش-تارتىش قىلىشنىڭ مەركىزى بولۇشى مۇمكىن دەپ قارىغان. ئۇنىڭ ئۈستىگە بۇ قىزىل ھۆججەتنىڭ خىتاي كومپارتىيىسى مەركىزىي كومىتېتىنىڭ كاندىدات تىزىملىكى بولۇشى مۇمكىنلىكىنى پەرەز قىلغان. خىتايدا ھازىر خۇ جىنتاۋ توغرىسىدىكى ئالاقىدار ئۇچۇرلار پۈتۈنلەي ئۆچۈرۈۋېتىلگەن. خۇ جىنتاۋ ۋە ئۇنىڭ ئوغلى خۇ فېيفېڭنىڭ ئىسمى سەزگۈر سۆز دەپ قارىلىپ، ئىجتىمائىي سۇپىلاردا ئۇلارغا مۇناسىۋەتلىك ئىنكاسلار مەنئى قىلىنغان ئىكەن. بەزى تورداشلار خۇ جىنتاۋنىڭ 2008-يىللىق بېيجىڭ ئولىمپىك تەنھەرىكەت مۇسابىقىسىنىڭ ئېچىلىش مۇراسىمىغا قاتناشقان رەسىملىرىنىڭمۇ رەسمىي ئۆچۈرۈلگەنلىكىنى بايقىغان. خىتاي ئىشى بولۇشى مۇمكىنلىكىنى، چۈنكى چېكىدىن ئاشقانلار تەتۈر يۆنىلىشتە ۋەيران بولىدىغانلىقىنى بىلدۈرگەن. ئىجتىمائىي سۇپىلاردىكى سىن كۆرۈنۈشتە كۆرسىتىلىشىچە، 23-ئۆكتەبىر كۈنى كەچتە شاڭخەينىڭ جىڭئەن رايونىدىكى ئىككى خىتاي قىز قولىدا ئاق رەڭلىك لوزۇنكىنى كۆتۈرۈپ كوچىدا نامايىش قىلغان. لوزۇنكىدا «كېرەك ئەمەس، كېرەك» دەپ سۆز يېزىلغان ۋە ئۈچ قېتىم تەكرارلانغان ئىكەن. بۇ قىزغا نۇرغۇن ياشلار ئەگىشىپ ماڭغان. ئۇلارنىڭ بىرى، «بىزمۇ بۇنداق قىلىشنى ئىزچىل ئويلاپ كەلگەن ئىدۇق» دېگەن. بېيجىڭ ستوڭ كۆۋرۈكىدىكى ۋەقەدىن كېيىن بۇنداق نارازىلىق ھەرىكەتلەر داۋاملاشماقتا ئىكەن. بىر شاڭخەيلىك ئەر مۇنداق دېگەن: «ياشلار ئاساسەن ئىنتېرنېت تورى توسما تامدىن ھالقىپ، خىتاي ھۆكۈمىتى تەرىپىدىن يوشۇرۇلغان نۇرغۇن خەۋەرلەرنى كۆرىدۇ، قەلبىدە چۈشىنىدۇ، ئەمما ھەرىكەت قىلالمايدۇ. مەسىلە كۆرۈلگەن ھامان يەنىلا ئادالەت تۇيغۇسىدا بولىدىغانلىقىنى، بىۋاسىتە ئىپادىلەپ بېرەلمەيدىغانلىقىنى. چۈنكى چەكلەش، باستۇرۇش ئىنتايىن كۈچلۈك بولغاچقا، پەقەتلا قىزىم ساڭا دەي، كېلىنىم سەن ئاڭلا دېگەندەك ئىش-ھەرىكەتلەرنى، سۆز ئويۇنلىرىنى قىلسا، نۇرغۇن كىشىلەرنىڭ ئاساسىي مەقسەتنى چۈشىنەلەيدىغانلىقىنى بىلدۈرگەن. رېيتېر ئاگېنتلىقىنىڭ مەخسۇس خەۋىرىگە قارىغاندا، ئامېرىكىنىڭ سابىق كۈرەش ئۇچقۇچىسى خىتاي ئۇچقۇچىنى مەخپىي تەربىيەلىگەنلىكى ئۈچۈن ئاۋسترالىيەدە قولغا ئېلىنغان ۋە ئۆتكۈزۈپ بېرىشكە دۇچ كەلگەن. ئاۋسترالىيە فېدېراتسىيە ساقچىلىرى جۈمە كۈنى 54 ياشلىق دۇگگاننى قولغا ئالغان. ئاۋسترالىيە سوت خاتىرىسىدە كۆرسىتىلىشىچە، بۇ يەنە ئىككى ساقچى ۋە بۇ دېلوغا چېتىشلىق ئامېرىكىنىڭ سابىق ئۇچقۇچىنىڭ ئادۋوكاتى تەرىپىدىن دەلىللەنگەن. ئاشكارا سۆزلەشكە ھوقۇق بېرىلمىگەن ساقچىنىڭ ئېيتىشىچە، دۇگگان ئامېرىكا پۇقراسى بولۇپ، فېدېراتىپ ساقچىلار رەسمىي ئۆتكۈزۈپ بېرىش جەريانىدىن ئىلگىرى ئامېرىكىنىڭ تەلىپىگە ئاساسەن ئۇنى قولغا ئالغان ئىكەن. ئامېرىكىنىڭ قولغا ئېلىش بۇيرۇقى ۋە ئۇ دۇچ كەلگەن ئەيىبلەشلەرنىڭ تەپسىلاتى ئاشكارىلانمىغان. ئەنگلىيەدە نۇرغۇنلىغان سابىق ھەربىي ئۇچقۇچىلار خىتايغا ئىشلەشنى توختىتىش كېرەكلىكىنى، ئەگەر توختاتمىسا، يېڭى قانۇن بويىچە دۆلەت بىخەتەرلىك سەۋەبلىرى بىلەن ئەيىبلىنىشىدىن ئاگاھلاندۇرغان ئىكەن. ئاۋسترالىيەمۇ بىر قىسىم سابىق كۈرەشچى ئۇچقۇچىلارنىڭ خىتايدا ئىشلەشكە يېقىنلاشقانلىقى توغرىسىدىكى خەۋەرلەرنى تەكشۈرۈۋاتقان ئىكەن.